майдонҳои мухталифи қаҳрамонию паҳлавони гети арсаҳои ҳунарнамоии ӯ буданду ҳастанд. Сара соли 2008-ум то бадин сӯ мо ӯро дар маъракаҳои муҳташами байналмилалӣ мебинему аллакай исму кораш ҳамоҳанги ҳар як хонадони тоҷик аст. ӯ барои миллати тоҷик, барои мардуми шарафманди тоҷикистон қаҳрамони ҷаҳон унвон дорад, ҳарчанд ки ба ин унвон ноил нашудааст. Меҳмони имрӯзаи барномаи Ифтихор Акмалиддин Каримов аст. Хуш омади Акмалиддин ба суҳбати имрӯзаи мо, ба барномаи вижаи мо ва атрофи кору пайкор, маҳорату истеъдод ва ҳунари волои ту, ки ҳамагон медонанд аз ҳунари ту воқиф ҳастанд ва ҳар як дӯстдори гӯштин дар мусобиқаҳои муҳташами байналмилалӣ фақат исму кори Акмалиддин Каримовро ба забон меорад. Имрӯз сари шикасту рехт ва бурду бохти Акмалиддин Каримов қисса хоҳем кард. Ба гуфти як устоди арҷуманди мо, шикастаҳои пирӯз. Акмалиддин ҳам дар қатори ҳамин гуна паҳлавонҳои кишвар аст. Акмалиддин Каримов 5 январи соли 1990 дар шаҳри Душанбе ба дунё омадааст. 14 карат қаҳрамони Тоҷикистон, 10 бор миёни калонсолон, 2 маротиба дар ҳалқаи ҷавонон ва 2 раҳи дигар миёни наврасон, 2 пай қаҳрамони Осиёи миёна дар солҳои 2009 ва 2010, қаҳрамони ҷаҳон байни наврасон соли 2008 дар шаҳри Тошканди Узбекистон, қаҳрамони ҷаҳон байни ҷавонон соли 2009 дар шаҳри Самоков, 6 маротиба ғолиби мусобиқаҳои байналмилалӣ, 5 дафъа барандаи ҷоми ҷаҳон, 2 карат қаҳрамони ҷаҳон байни ситораҳои самбо дар солҳои 2009 ва 2011 дар шаҳри Тошканд, 3 бор дар радабандии ҷаҳон дар солҳои 2012, 2014 ва 2017 ҷойгузини зинаи аввал, 5 раҳ қаҳрамони Осиё, 1 маротиба миёни ҷавонон ва 4 дафъа миёни наврасон, қаҳрамони бозиҳои Осиёӣ дар соли 2017 дар Ашқободи Туркманистон, 6 бор барандаи нишонҳои нуқраву биринҷии чемпионати ҷаҳон миёни калонсолон солҳои 2010 то 2018 дар шаҳрҳои Тошканди Узбекистон, Наритаи Ҷопон, Мински Беларусия, Касабланкаи Марокаш, Сочии Россия ва Бухарести Руминия. Устоди хизматнишондодаи ҷумҳурӣ оид ба самбо, устоди дараҷаи байналмилалӣ, оиладор, соҳиби як фарзанд. Сара соли 2008-ум ки гуфтем дар чемпионатҳои мухталифи байналмилалӣ ширкат мекунӣ ва аввалин нишони тиллоро аз шаҳри Тошканд дар чемпионати ҷаҳон миёни наврасон ҳам Акмалиддин Каримов ба кишвари мо овардааст. Агар имрӯз 10 сол қаблро саҳифагардонӣ кунем, он лаҳзаҳо чӣ ба хотир меояд, Акмалиддин? Ташаккури зиёд. Ман тӯли 18 сол мешавад ки ба ин намуди гӯштини самбо таҳти роҳбари устод Маҳмадшариф Сулаймонов ва Давлатхоҷа Раҳимов тамрин мекунам. Мо аввалин бор дар чемпионати ҷаҳон миёни наврасон дар ҷумҳурии Узбекистон дар шаҳри Тошканд баргузор гардид, ки мо бо хеле тайёрии хуб ба ин мусобиқа моро сафарбар намуданд ва хушбахтона аввалин бо паҳлавонони пурқувати ҷаҳон қувозмоӣ кардам ва аввалин медали тиллои чемпионати ҷаҳонро аз Тоҷикистон ман ба даст овардам. Бале. Ва гумон мекунам, ки он лаҳза ва он соат ва он рӯзгоре, ки то баъди имрӯз дар сафҳаҳои ёднамаҳои ту бо ҳарфҳои зарҳалин сабт шудааст, аз хотираҳои мураббиён ҳам ҳатто тоза намешавад, чунки нахустин баромад, нахустин майдондорӣ дар ҷаҳон, боз ҳам медали тилло. Яъне то куҷо Акмалиддинро ҳамин медали тилло рӯҳбаланд гардонида буд ва киҳо бештар ифтихор мекарданд аз ин пирӯзӣ? Бале, ин вохӯрие, ки ин ғалабае, ки ман аввалин бор ба даст овардам, лаҳзаҳои фаромӯшнашавандаи ман мебошад ва ҳама мардуми тоҷик ва бештар устодам Маҳмадшариф Сулаймонов бениҳоят ашки шодӣ карданд, дар ҳамон мусобиқа хурсандӣ карданд ва аҳли оилаамон хеле хурсанданд, ки ман ҳамин унвонро ба даст овардам ва худи ман хеле шодам, ки медали тиллоро ба даст овардам.
خب با همین منوال ادامه کرد قهرمان یکمال دین در عرصه های مختلف بین المللی همچنین در این ردیف روستو عرصه های میدانداری چمپیونات های تاجیکستان و مسابقه های مختلف مانند کشتین های نوروزی و بخشیده به سال جشن های روز پایتخت جام پایتخت و همچنین مسابقه های بدین مانند خیلی زیاد بودند که پهلوان های ما که برآمد میکنند اکمل دین هم برآمد میکرد کدومش برای تو مهم بود و مثلا مسابقه های جمهوریوی تا کجا برای یک پهلوان تجربه کافی میکند؟ بله من اولین بار در چمپیونات سپارتاکیاد مکتب بچگان برآمد کردم در وزن 42 کیلوگرم اولین مدالی که من به دست آوردم یکمین مدالی من همین سپارتاکیاد مکتب بچگان میباشد خیلی لحظه های خرسندی از لحظه های فراموش نشونده من میباشد و از همون سال که من ذوق حواس پیدا کردم تا این سال تا این سال 2018 ما با همین نمود گوشتین سامبو تمرین میکنیم در برابر گوشتین سامبو ما در گوشتین های ملی گوشتین های جام نوروز جام پایتخت چهار مراتبه سزاوار جای اول گشتیم و چند مراتبه دیگر در چمپیونات های جمهوری تاجیکستان خیلی خوب و من اینجا نوشته کردم چمپیون جهان بین جوانان و 6 کرد قهرمانی آسیو قهرمانی بازی های آسیوی در اشقابادی ترکمنستان و سال 2010 در چمپیونات جهان مدال برنجی در تاشکند این شروع شدن از سال 2010 چمپیونات بین کلانسلون علاقه بله سال مراتبه دوی من در چمپیونات جهان بین جوانان در شهر سماکو جمهوری بلغارستان اشتراک نمودم خوشبختانه باز مراتبه دویم در بین جوانان مدال طلا به دست آوردم و بعدا در از سال 2010 من رقابت ها را در چمپیونات های جهان و آسیا میانی بزرگسالان شروع کردم و اولین مدال برنجی که من به دست آوردم این سال 2010 بود در چمپیونات جهان بین بزرگسالان در جمهوری ازبکستان اولین مدال برنجی را به دست آوردم خب بازم سال 2012 14 15 شهرهای مختلف کشورهای بلاروس یا ژاپن مراکش میدانهای قهرمانی و پهلوانی اکمل دین بودند چند باری که اکمل دین به عرصه قهرمانی جهانی میبروید مقام دوم و این بار مقام سوم من میخواستم لحظه دردناک حیات زندگیت که بسیار برای تو ننگاور است و امروز به خاطر آوردنشم سنگین است چون به عرصه قهرمانی به سرگاه قهرمانی یک قدم که میموند از اون هم انسان محروم میکنند این تا کجا سخت و سنگین است و از جنبی که همین حالت رخ میدهد بله خیلی دشوار است وقتی که داورها نسبت یک ورزشگر طول چندین سال مبارزه میبرن ناحقی میکنن ناعدالتی میکنن بله. خیلی دشوار است من حیات خود را جوانی خود را در راه ورزش بخشیدم در گوشین سامبو طول سالها است که من مشق و تمرین میکنم این عنوان هایی که میبینید شما خیلی با زحمت های زیاد با عذاب و مشقت های زیاد سنگین به دست میاد نه هر یک شخص در این راه تاب میارد و زحمت های استاد عزیزم محمد شریف سلیمانوف و دولت خوجه رحیموف سهمی بزرگ دارند و من 6 مرتبه در چمپیونات های جهان بین بزرگسالان سزاوار مدال های نقره و برنجی گشتم و به همگان معلوم است و طریق آینه نیلگون مردم تاجیک تماشا میکند که من در چندین چمپیونات های جهان از آن جمله در شهر مینسک جمهوری بلاروس در چمپیونات جهان در واخوری فینالی ناعدالتی داوران نسبت من بله. کردن که سزاوار جای دیوم شدم و بعدا در چمپیونات جهان که در شهری ناریتا دولت ژاپن برگزار گردید در واخوری نیمه های با پهلوان گرجی واخوری نیمه های قوازمایی را شروع کردیم و باز ناعدالتی کردن من سزاوار جای سیم گشتم و بارها در چمپیونات جهان در واخوری فینالی در شهر کاسابلانکا دولت مراکش چمپیونات جهان پس از اوشتا کشیدن داور اصول لد دادن دست را پهلوان گرجی چیدراشویلی وقتنگی استفاده برد
бо азир тибқи қоидаи гӯшти нисан бо бояд варзишгаро танбеҳ нишон диҳанд ва ду хол барои ман ҳадя кунанд ва мутаассифона ин ҳолат рух надод. Ин даваро маслиҳати пешакӣ мекунанд, дар ҳамин машварат мекунанд ки ҳамин варзишгари гурҷиро масалан қаҳрамон кунед. ва боз дар чемпионати ҷаҳон, ки дар давлати Румина баргузор гардид соли 2018, ки ба ҳамагон маълум аст, ки боз бо вохӯрии нимниҳоӣ бо ҳамин паҳлавони гурҷӣ нисбати ман варзишгар ва нисбати ман доваро ноҳақӣ карданд, ноадолатӣ карданд. Тури ҳарифед, ки як бор дар нисбати то ҳамин корро раво дида буданд бо ҳамон ҳариф. Бале, се маротиба аст, ки ҳамин ҳарифи ман ҳамин хел доваро нисбати як варзишгар меҳнату ҳаёти варзишгарро барбод медиҳанд. ҳамин корро анҷом медиҳанд. Боз ҳамин ҳолат дар ҳамин чемпионати ҷаҳон дар давлати Руминия рух дод. Ҳама мардуми тоҷик ҷаҳон шоҳид аст, дида тамошо карданд, нигоҳ карданд, ки ман чӣ хел паҳлавони гурҷиро хол ба даст меорам, нишон наметиҳанд холро. ва ба ҳама ҳамин нигоҳ накарда мо роҳафтода нестем ва кӯшиш мекунем ки боз дар оянда ҳам хел парчами тоҷикистони азиз худро баланд бардорем. Бале, хуб, дар мавриди мусобиқа ё ки чемпионати ҷаҳоне ки соли 2018 дар Бухарести Руминия баргузор шуд, ман гумон мекунам ки аз ин намуди варзиш довари дараҷаи байналмилалӣ дорем, ки Маҳмуд Абдуллоев уно бояд аз варзишгарони мо ҳифз кунанд, ҳаққу ҳуқуқи шуморо дар он ҷо бояд боло бардоранд. Яъне ки саҳми Маҳмуд Абдуллоев дар он ҷо назаррас набуд, ки масалан дар нисбати шумо ҳамин гуна рафторҳои ноҷо ба қавли раво мебинанд? Бале, ягона довари байналмилалӣ аз Тоҷикистон Маҳмуд Абдуллоев аст, дар ин мусобиқаҳо доварӣ мекунад. вале ман намедонам, ки аз чӣ сабаб аст, ки ин доварои мо вақте ки нигоҳ мекунанд паҳлавони тоҷикро масалан ноҳақӣ карда истодан, довар ҳақ дорад, ҳуқуқ дорад, ки вохирро манъ кунад ва ҳаққи ҳамон варзишгарро талаб кунад. ман нафаҳмидам, ки аз чӣ сабаб аст, ки дар ҳаққи ман ҳамин хел ноадолатӣ мекунанд. ман то ҳол рости гап ин сири ин довароро ман нафаҳмидам, ки сабабаш дар чӣ аст, ки дар ҳаққи ман тӯли солҳо аст, ки ҳамин хел нобаробарӣ ва ноҳаққӣ ва ноадолатӣ мекунанд. Бале, ба қавле ба гуфти баъзе мардум, ҳамин рақобатҳои ниҳоиро, ки ду паҳлавон ба марҳилаи ниҳоӣ мебароянд, мисоли рӯшан имсол Акмалдин бо ҳарифи ниҳоияш, ҳаминро пешакӣ муайян мекунанд ва ҳамин рақобатро мефурӯшанд. ба ҳамин боварӣ дорӣ, ки ҳамин сол ҳамин рақобатро фурӯхтанд? Бале, довари мураббӣ паҳлавони гурҷӣ чандин дафъа ба ман ҳамсӯҳбат шуд ва рӯи рост гуфт, ки ман чанд маротиба аст, ки ҳамин вохӯрии туро бо ҳамин паҳлавони гурҷӣ Чидирашвили ман ба доваро масалан маблағ медиҳанд, маслиҳати пешакӣ мекунанд, рӯи рост ноадолатӣ мекунанд. чанд маротиба ба ман ҳамсӯҳбат шуд, ҳамин гапро худаш гуфт. ва гумон мекунам, ки дар қаҳрамоншавӣ ё ки паҳлавоншавӣ ҳамин солаи Хушқадам Хусравов саҳми раиси федератсияи самбо, ки ба тозагӣ ба фаъолият шурӯъ кардааст ё ки сари вазифа омадааст, беназир аст. яъне ки онҳо ҳифозатгаранд аз пушти паҳлавонҳои мо, масалан коре карда метавонанд, ки ба суду самари мо бошад. мо метавонем масалан ҳамин рақобатҳоро дар оянда ба қавле бошад ақаллан нахарему онҳоро масалан пешниҳод кунем ё ки бовар кунонем, ки паҳлавонҳои мо фурӯхтанӣ нестанд, ҳунару маҳорати онҳо аз ин кори шумо болотар аст. яъне то ҷое дахолат кунад федератсияи самбои тоҷикистон? Бале, ин воқеаҳо ба худи ман чандин дафъа ман рӯбарӯ шудам, ки дар ҷомҳои ҷаҳон ман вақте ки дар вохӯрии финалӣ роҳ меёбам, ҳамун варзишгари қазоқ аст, беларус аст, дигар аст, мураббиаш меояд ва ман маслиҳат мекунад, ки биёр ҳамин масалан вохӯриро ба ман маблағ метиҳанд, вохӯриро бохт масалан мағлуб шав. ман ягон маротиба ин корро накардам ва саҳми президенти федератсияи гӯшини самбо ҷумҳурии тоҷикистон моро бо ҳамроҳи мо сафар кард ва камтар дар ҳамин вохӯрии ман камтар дертар
اومد به همون تالار ورزشی خیلی سهمی پرزیدنت فدراسیون سامبو جم تویسون با نهتلوزاده با ما رسید از و کمیته جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان با تیم دسته را با پوراگی با این چمپیونات جهان سفربر کردند با راهبری سرمربی تیم دسته استاد نصیر بزروف و من باوری دارم که در آینده اینو این ناحقی و ناعدالتی رو دیده دستگیری میکنند ما ورزشگرای تاجیک با این قله‌های بلندی ورزشی نول میگردیم. بله و گفته که با تو پیشنهاد کردن که مثلا با برای بازی رو باختنت پول پیشنهاد کردن چقدر مبلغ چه مقدار در همین چمپیونات بازی های آسیایی که در شهر اشخاباد برگزار گردید ترکمنستان بله واخری دویم با پهلوان ترکمن بودم من انا استادای تاجیک استاد نصیر بزروف هم شاهد بود که پهلوان ترکمنستانی با مربیش به پیش استاد آمدن و پیش من آمدن که با مبلغ یک با استاد گپ زدن یک 5000 یک 7000 دلار آمریکایی مثلا با امین کریموف میدیم امین غالبیت رو نصیر بزرگ مسئولیت کردن من هم اونجا بودم نصیر بزرگ هم و من گفتن 7000 دلار میدیم که امین حق پهلوان برای من که مثلا حق پهلوان امین کریموف امین غلبه رو مغلوب شود مثلا ما هیچ روزی نشدیم و استاد نصیر بزروف هم روزی نشدن که ما هیچ وقت این کار رو نکردیم و نمیکنیم و من خوشبختانه در این مسابقه سزاوری میدالی اولین میدالی تیلوی بازی آسیایی در شهر اشخاباد گشتم. بله یعنی که ننگ ناموس غرور ملی همون حسی وطن دوستی و وطن پرستی که انسان پاک وجدان نمیگذارد که به همین کار دست بزند. یعنی به قول استاد مولانوف همون بچه هایی که در چمپیونات آسیایی که تا 16 سال ها در فوتبال که گرفتن مقام دوم را اونا رو هم ننگ و ناموسی سی وطن دوستی تا به همین مرحله ها برد تا کجا میتوند که این باوری بخش باشد که اکمالدین کریموف برای کدام یک مبلغ مقام اول را بفروشد و ننگ و ناموسی ملی را حسی وطن دوستی را کنار بگذارد این در وجود در حس در خون و رگ و پیوند ملت تاجیک نیست و بازم برمیگردیم به چمپیونات جهان که در شهر سوچی فدراسیون روسیه سال 2017 صورت گرفت و یک هدیه بزرگ به بها و خوشبختی توله دیگر هم در این معرکه مهم با دست آوردن مقام قهرمانی عنوان قهرمانی از جانب بیروز خواجه‌زاده بود. خب در این مسابقات هم مقام دوم همه مردم تاجیکستان گمان میکردن اکثرا کارشناسان متخصصان استادان ورزش سامبو که اکمالدین باید همین سال در همین سوچی عنوان قهرمانی به دست بیارد در وزن تا 57 کیلوگرم یعنی چی شد اینجا هم بازم مسئله اساسی این در سال 2017 در شهر سوچی فدراسیون روسیه چمپیونات جهان برگزار گردید که به این مسابقه ما خیلی با تیاری خوب به این مسابقه سفربر شدیم از طرف کمیته کار با جوانان ورزش نزد حکومت جمهوری تاجیکستان و من با پهلوانان پرقوت جهان قوا آزمایی کردم سه غلبه به دست آوردم و در واخری فینالی با پهلوان روس قوا آزمایی کردم که این پهلوان روس رو در دیگر چمپیونات جهان و جام جهان من غلبه به دست آوردم لیکن این ورزش هست جایی هست برد میکنی جایی هست باخت میکنی و در آخری فینالی راستی گپ من خیلی از اولین مسابقه هست که در چمپیونات جهان من با در آخری فینالی با 4 امتیاز مغلوب شدم این هم باشد همین چمپیونات جهان می باشد شهر سوچی و از حساب خود باوری بسیار من وقتی که با آخری فینالی برآمدم من گفتم این ورزشگر رو من چند مرتبه غالب شدم مغلوبش کردم و این دفعه من مثلا دست بالا میشوم یعنی علاقه باوری بسیار داشتی در خودت بله از حسابی خود باوری بسیار من این وخری رو باختم و مغلوب شدم در این چمپیونات جهان
سازوری مدالی نقره گشتم. یعنی اینجا گنوی کسی نیست و وارو اینجا نواقی نکرده بودن؟ بله، این چمپیونات من و آخری فینالی رو با حسابی 4-0 مغلوب شدم در حقیقتا اولین بار. حتی دو واروی بین المللی هم بودن که با من هم صحبت شدن که اکمل الدین ما در طول ورزشی شما فعالیتی ورزشی شما اولین بار ما دیده ایستادیم نگاه دیدیم که مشاهده کردیم که مثلا شما 4 امتیاز مغلوب شدید 4-0 بله. یعنی که 4 خال از شما پهلوان روس گرفت. ما حیران شدیم. خیلی گفتم ورزش است، با کوشش میکنیم که در آینده هم خیلی برچمبرداری دولتی صاحب خود از خود باشه. بله، اکثرا در مسابقه ها وقتی قهرمان ها پهلوان ها به عرصه میدانداری به همون مقام افتخاری برمیشوند، یعنی که به جای اول رو میگیرند، مثال بیروز و مثال خوشقدم عشق شادی میریزند، عشق خورسندی میریزند. بود که اکمل الدین برای مقام دوم و برای مقام سیوم و برای نوعدولتی ها عشق غم و اندوه ریخته باشد، بود در این مرکه ها؟ بله، در فقط در چمپیونات جهان، من همین در چمپیونات جهان که در دولت رومی نگذشت، خیلی ورزشگر رو مثلا علامش میکند، زیق میشود، رو افتاده میشود، غمگین میشود. و وقتی که ما همین مسابقه رو مثلا میگذاریم در همون خوابگاه، من چندین مراتبه در همون جای خوابگاه عشق غم مثلا ریزاندم. به قول گریست؟ بله، به قول که گریستم چندین مراتبه. و خیلی تقدیر است، کوشش میکنیم که بازم خیلی پرچم تاجیکستان رو بالا برداریم. بله، و هر باری که هواپیما وارد میدان هوایی کشور میشوند و فرودگاه بین المللی شهر دوشنبه رو نو بسته از اون که ساعت چندی شب است چندی روز است، گل و گل دسته ها و این مردمون زیاد و پدر و مادران و مربیان که فرو میگیرند و همه مردمون با استقبال پهلوان ها میروند، خصوصا دوستان اخیر پیروزی خواجه‌زاده بهروز و خوشقدم خسرو رو پیشواز میگیرند، در این قطار در این ردیف روستا در بر اونا هم اکمل الدین کریموف روست است و با چهره غمگین، با چهره غم‌آلوده، با یک حس و احساسی نمیدونم خودش بگوید کدام حس و احساس همون لحظه فرو میگیرد رو وقتی بازم با یک قهرمان دیگر عظیم پایتخت میشوی و مربی ها اونجا هم با صد افسوس، با صد آه، با صد درد میگن که نشد اکمل الدین. بله، من بارها همین سخنها رو گفتم که وقتی که ورزشگر رو نسبت یک ورزشگر اینقدر طول سالها مربیان جهان مبارزه میبرند، ناعدالتی میکنند، خیلی ورزشگر شکسته میشود روحان و جسمان. من این را خودی ورزشگر حس کرده میتواند که در همون حالتی که ناعدالتی میشود در چی حالت قرار دارد، ورزشگر در چی احساسات است، در چی حالت است. البته غمگین می شود، رو افتاده می شود که طول سال ها است که خیلی نابرابری میکنند ورزشگر. بله، داورا. بله، و سال 2017 از سوچی مقام دوم، سال 2018 از بخارست مقام سوم، یعنی که یک زینه بازم پایانتر رفتی. دل شکستن استی هنوز هم مثلا این اومد دادن میخوای یا که چمپیونات جهانی نوبتی رو انتظار استی یا اولی هم کنار رفتن نمیخوای از ورزش، اون من چی خلاصه داری؟ کن خلاصه ما مقصد ما امین است که مثلا باز در آینده دوام تیم مشق و تمرین خود رو به این ناعدالتی دوارا نگاه نکنیم و کوشش کنیم مثلا که باز در چمپیونات جهانی که سال آینده برگزار می‌گردد عنوان قهرمانی جهان را به دست بیاره. بله، یعنی که هنوز هم پای تمرین، پای تکاپو، پای جستجو هستی، باز هم در سال دیگر شرکت میکنی، تن نمیدی؟ خدا خواهد، کوشش میکنیم که این سال هم در این چمپیونات جهان اشتراک کنیم، پرچم تاجیکستان را بلند برداریم. بله، و ما هم برون امید و مقصد هستیم اکمل الدین که بگذار در فرصت و فاصله فراتر از 18 سر سالی که زحمت میکشی، عرق جبین میریزی، در تالارها مثلا شب را روز میکنی، طوری گفتی سر به بالین میذاری و با یک امید و آرزوهای زیاد صبح برمیخیزی که
امروز من قهرمان جهان میشوم بگذار به همین مقصد و مرامت نهایت رسی برای که علاقه همه مردم شریفی تاجیکستان میدونن که اکمالدین کریموف از سال 2012 در چمپیونات جهان میان بزرگسالان همواره شرکت میکند همواره هنر و برز و بازوی خیلی زیبا نشان میدهد پهلوانی خیلی زیبا نشان میدهد اما بخت اقبال به کامش نبوده است که هیچ به عنوان قهرمانی جهان میان بزرگسالان نایل نشد و این هنوز آخری کار نیست و ما برای شما بیننده های عزیز و ارجمند همین رو میگویم که اکمالدین حال هم نشکسته و نریخته است و گم میگذارد به پیش برای فتح قلعه ظفر. این پایان صحبت ویژه امروزای ما بود. تا برنامه های دیگر خود و نزدیکانت را احتیاط کنید، پیگیر برنامه های تلویزیونی ورزش بمانید. خیر.